کبت جارے کے جہدوں پر سر شو، کبت جارے کے جہدوں پر سر شو، کہ لگے کارچ کئی دلا در شو، بلکہ نیمونو ایرجیگ بکاں دل جمع کارو کار در بر شو، یک بری شد گندروتاں ربالو پسوے ترسا ساہ صد بر شو، بے سریں راج و بے سریں سودا جہدم چباج گیرا کاپر شو، اتکا باریگ لجبریں ذرے دوستی و مہر دور آثر شو، شال پیسر سگارے ہر جانا دینام بیسی تے گنج گوادر شو، بانگ پا بانگ ترا کے سیرچیں کے راج جوہان پلیں آسور شو، پمنی مرگا بمبئیں کلاں گل کتک بیریائیں گہور شو، نال و ماندار بلا میتاپیں او کپوت زندے کل کپودر شو، دیم ریزت مرگ و میرانے کہ چا اندوہاں واہگے در شو، پرچہ ایرجی گے ہانولے نامے زانا زان تو سمایت برادر شو، گلے گوناب ساہگش دستگ چندلا ماہ و ماہ درور شو، زندوانی نزور نیمونے گو سری صوباں ساہو پیسر شو، زندوانی نزور نیمونے گو سری صوباں ساہو پیسر شو، راستی باما جورکاں داتا مال شو ملک و محتریں سر شو، وجدلیں جارے کب تک مرت سید، وجدلیں جارے کب تک مرت سید موت کو دستوں کا رہ در بر شو، کب جارے کی جہدوں پر سر شو، کہ نگے کارچ کئی دلا در شو۔